تو اللہ ءِ داتگیں چیز پہ وتی نفع ءَ کار بستہ، گڑا ہما اللہ ءِ حکم ءَ اے ساماناں اللہ ءِ رضا ءِ راہ ءَ بدے۔ جان ءِ جاہ بو جان بدے، مال ءِ ضرورت بو مال بدے، وقت ءِ ضرورت بو وقت بدے۔ بلے چیزے کہ شما اللہ ءِ واسطہ دئیت، پہ اللہ ءِ رضا ءِ خاطر دئیت، فهو يخلفه، اللہ آئی مٹ و بدل شمارا دان، آئی پشتا دگہ دیم دان۔ نہ کہ بس خلاص بو، دل پٹ مہ بے۔ چشیں ہزاراں جیب شمے خالی بوتا۔ ہزاراں بر کرانی پیسے، ٹنگیں پیسے کول قدیمیں زمانگانی ءَ۔ و پدا بچارے جیب پر ہے۔ فهو يخلفه معنی ہمش۔ خرچ بکنیت، ہمے مالی کہ کہتے خرچ بکنیت۔ مدارتی، مڈبیتی۔ خرچ کنگ ءِ طریقہ ہمشی کہ بورت ہم وتی ورگ ءِ اندازہ ءَ بورت و مریچے۔ خرچ بکنت ہمودا کہ اللہ شمارا حکم داتا کہ اے مالا را یک حقے و یک حکمے پشتا گون ہے و آ ایشیں کہ اشرا اللہ رضا ءِ راہ انت خرچ کنے۔ شما اشکتا۔ وهو خير الرازقين، اللہ انت کہ شرتریں روزی دیوکیں، دگہ کئے اے پیمیں توان و طاقتی ببیت۔ ويوم يحشرهم جميعا، ہما روچا کہ تمام انانا نز کاری، قیامت روچا تمام مخلوقات، چرند و پرند، لولک و ساہدار و بے ساہ و ہرچی کہ۔ ثم، یعنی حشر شکا، یعنی نز شکاری، تمامینانا، ہچ کسی پشت نہ کپی، نہ چہ انساناں یک انسانے، چہ حیواناں یک حیوانے، یک فرشتے، یک جنے، نہ۔ ہر چی کہ مخلوقات انتی، تمامینانا جمع کن و ہما ہر یکی پدا جمع کنگ ءِ تہا، ہر یکی وتی تہا پدا دورا دورا جمع۔ جن دورا، انسان دورا، اشتر دورا، گوک و پس دورا، اے لولک و مار و زوم دورا، ہر یکی جدا۔ ہمودا فرمان کن کہ اللہ رب العزت جنانا یک جستے کن، فرشتیانا یک جستے کن۔ ثم يقول للملائكة، پد اللہ ذات چہ فرشتیان جست گی کہ او فرشتیان، او نورانی مخلوق، فرشتہ اللہ مخلوق پیدا کرتگ، اللہ آیان جست کن کہ أهؤلاء إياكم كانوا يعبدون؟ آیا ہنچوشیں کہ اے انساناں کہ ادا جمع ہیں، ایشان شمارا عبادت کرتا؟ اے ہما عبادت و بندگی کہ خاص پہ اللہ ہیں، ہما عبادت و بندگی تہا اے انساناں شمارا شریدار کرتا؟ تو جن بزگ، فرشتہ بیچارگ جواب دیاں، فرشتہ جواب دیاں، سبحانک، اے اللہ، تئی مہربانیں ذات بے عیب ہے۔ انت ولینا من دونہم، مارا گناہاں لین و دینے و گر و دے و جست و گپ و ہبری نہیں۔ مئے پشت زورتیں اللہ ذات۔ تو ئے مئے ہستی، تو ئے مئے پشت، تو ئے مئے توان، تو ئے مئے طاقت، مئے ہر چیز تو ئے۔ مارا گناہاں لین دینے، گپ و خبرے و گر و دے و خبرے و حالے نیست۔ بل كانوا يعبدون الجن، اے انساناں چہ مئے نسبت گیشتر جنانی عبادت کرتا، چیا کہ جنانی تہا شیطانی وسوس، ٹگی و ٹوری بوتا، فرشتہ یک پاک و پاکیزہ مخلوقے بوتا، کرتا انسان ہم ہمے چیز کہ فرشتہ ہم گوں اللہ شریکش قرار داتا۔ بلے فرشتہ نہ گوشتا، جناں گوشتا انساناں کہ مئے عبادت بکنے۔ ہنچو کہ شیطانا اللہ رب العزت دربارا اعلان کو کہ ما آدمی ذات و ذریاتاں نیلاں کہ تئی بندگی بکناں۔ انت ولینا من دونہم بل كانوا يعبدون الجن اکثرهم بهم مؤمنین۔ اے انسانان کہ شرک و کفرش کرتا، آیانی گیشتری ہما بوتگن کہ آیانا ہمے جنانی سرا ایمان و باور بوتا۔ فرمان کہ فاليوم لا يملك بعضكم لبعض نفعا ولا ضرا۔ بدقسمتی ادا نوں وتی بچارے کہ مرچی شما عابد و معبود، عبادت کنوک و ہما کس کہ عبادتش کرتا و کنگ بوتا، مرچی نوں وتی ندارہ ءَ بچارے۔ مرچی وتی حال و بود ءَ سہی ببے کہ شمئے لہتے پہ دگہ لہتیا مالک نہ انت، واہند نہ انت، اختیاردار نہ انت، ہچ پیمیں نفع و نقصی ءَ۔ نفع دات نہ کنید یک دگرا، حتی کہ نقصان دات ہم نہ کنید۔ شما ہمے بدبختاں کہ اے جنانا یا اے طاغوتانا کہ عبادت کرتا، شما اگہ بگوشے کہ ما اشانا ردی لٹ گریں مروچی، ہمدا مشت و لگتش کنیں تاکہ بلے ہمدا شرت و پرت ببا، نہ، شما اے کار ہم کرت نہ کنید۔ شما وترا باہنتا و پیداگے۔ ہم عبادت کنوکاں و ہم ہما کساں کہ راضی بوتگاں کہ آیانی عبادت کنگ بہ بیت۔ نہ نفعی، نہ نقصانی۔ نوں ہما کساں کہ ظلم کرتا، آیانا اللہ فرمان کہ ما چے